السلام عليكم ورحمة الله. مرحبا من جديد مع تلاميذ السنة الثانية إعدادي في هذا الفيديو التعليمي اللي هي آخر حصة تشوفوا فيها آخر حصة ديال Unité 3 tableur Microsoft Excel. Alors cette dernière séance, la mise en page et l'impression d'un document. On va voir la mise en page de notre feuille de calcul et son impression sur papier. Alors d'abord نذكر بأنه درنا مجموعة من الحصص في هذا لو بروجي ديالنا اللي هي ننزلو واحد لو بولتان افيك ان غرافيك ونامبريميوها او نقوم بطبعها على الورقة. Alors la mise en forme de notre bulletin, dans l'insertion des graphiques dans la dernière séance, la séance 9. Alors maintenant il reste dans cette séance à chercher comment procéder pour mettre en page notre feuille, mettre en page comment, c'est-à-dire la position de notre tableau dans une page, c'est-à-dire avant l'imprimer. Ici on parle des marges, des hawamish ou les en-têtes, pieds de page, etc. Alors dans la deuxième chose, on va voir comment imprimer notre bulletin sur papier. Alors d'abord, on sait bien que Microsoft Excel nous permet de faire ce travail, permet d'imprimer notre feuille, ainsi d'y ajouter des en-têtes et pieds de page, et changer les marges, etc. Alors pour la mise en page, d'abord, alors les options de la mise en page existent pour préparer notre feuille à l'impression et améliorer sa présentation sur papier. علاش لماذا هذا الإعدادات ديال الصفحة؟ يعني الورقة في بعض الأحيان ما كتكونش مناسبة، ما كتب على الورقة ما تيكونش مناسب، ما كتب على صفحة الإكسل ما كيكونش مناسب للورقة. alors ضروري أنه نغيرو بعض المتغيرات، يعني الهامش مثلا أو تصغير الورقة إلى آخره. Alors l'objectif c'est améliorer sa présentation sur papier. Alors pour accéder à toutes ces options, on utilise l'onglet mise en page. Sur le ruban de notre logiciel Microsoft Excel, on clique sur mise en page. Alors on va voir ça sur la deuxième partie du site vidéo, la partie pratique. Alors le ruban, alors on clique sur mise en page, et bien il y a les outils de mise en page, les marches, l'orientation, la taille de la feuille, bien de la page, zone d'impression, etc. Alors l'impression, septièmement l'impression, c'est simplement il suffit de cliquer sur l'onglet fichier et cliquer sur imprimer. Pour ici tout est bien réglé, les marges et l'aperçu avant l'impression, on clique sur imprimer. Alors avant de cliquer bien sûr sur imprimer, كيبان لنا واحد l'aperçu avant l'impression، تبان لنا الورقة ديالنا كيفاش ستكون على الورقة. Cette option nous permet de voir ce que la feuille rassemblerait sur papier. Alors voilà un côté théorique. Dans la deuxième partie, on va voir comment faire pour faire ce travail, la mise en page et l'impression. La deuxième partie de cette vidéo. Alors, مرحبا من جديد في هذا الجزء الثاني ديال لا فيديو، la partie pratique de la science, la mise en page et l'impression d'un document. Alors maintenant je vais vous montrer comment je fais la mise en page. Alors le projet ديالنا اللي بدينا فيه هو هذا. Et alors نتأكدوا واش هادشي كله، هادشي اللي درنا il va afficher, il va s'imprimer sur une seule page. Alors شفنا هنا كما شفنا في الدرس كنمشيو لونغلي mise en page. mise en page أول حاجة كتبان لنا ici c'est les marges et l'orientation تيهمنا. Alors l'orientation de la page, il y a deux orientations, l'orientation portrait et l'orientation paysage.
لورينتاسيون بورتري هي الورقة كتكون عمودية، بيزاج هي الورقة كتكون أفقية. ألوغ فهاد الحالة ديالنا عندنا جوج حالات، غنبداو ببورتري. لاحظوا اون فوا جو كليك سور بورتري كيبانو بعض لي بوانتي كيبينو ليا لا زون امبريمابل، يعني لا فوي ديالي بروميير باج حتى هنا، يعني تو سكي سور سيت باج il va s'imprimer. هادشي كاين هنا غيبان في لا دوزيام باج. اي الوغ كاين لي مارش. الوغ ماتنون نمشيو لامبريسيون، fichier imprimé باش نشوفو لابيرسو دو نوتر فوي. فوالا هكا غادي تبان لينا الا شفتو هاد لابيرسو افون لامبريسيون هو هذا. فوالا هكا غادي تبان لينا لا فوي ديالنا ولا البولتان ديالنا في الورقة ملي غنخرجوها في سور بابي. الوغ الملاحظ بان هادوما لي مارش، لا مارش droite, la marche haut, la marche bas, la marche gauche. Alors on peut les modifier, même ici, faites la place de la mise en page. Alors, comme je suis mise en page, les marches, les marches, il y a un prédéfini déjà. Marche, par exemple, on va faire 7 cm en haut, 7 cm en gauche, 7 cm à droite, 7 cm à dos. Déjà, ce sont des marches اللي محددين كتختاروا. انت الا بغيتي تحدد لي مارش بيرسوناليزي كنمشيو هنا يعطيني شحال بغيتي. مثلا عندك واحد الورقه كبيره بغيتي الوغ خصك تنقص لي مارش باش لو كونتوني ديال لاباج ديالنا يوصل حتى لي زيكستريميتي د لاباج. الوغ باغ اكزومبل نديرو 1.5 1.5 en haut, 1.5 en bas, 1.5 à gauche, 1.5 à droite. بي دو باج اللي قلنا هو سيكون ان بي دو باج، هي واحد في الاسفل ديال الصفحه بغيت شي حاجه تعاود. يعني حنا عندنا غير صفحه وحده بلا ما نديرو هاد البي دو باج. يعني الا عندك مثلا 100 صفحه بغيتي واحد البي دو باج تعاود فيها التاريخ ولا تعاود بلا ما تعاود تكتبو. الو اوكي فوالا. فوالا كيبانو لي مارش، هما لي مارش تاعي هما هادو. درنا الكليك على هاد لوتي هنايا كيبانو لي مارش. فوالا نرجعو مازال مغاديش نديرو لامبريمي. غنشوفو بأنه الصفحة ديالنا غادي نقصو لو زوم باش تبان لينا أكثر. ألوغ لي باج ديالنا لا بروميير باج هي هادي، غتشد هنا كلو حتى لهاد لي بوانتي حتى لهنا. هاد لو ستيل دو لورينتاسيون سي لو ستيل بورتري. ألوغ غنمشيو الآن بيزاج. بيزاج يعني الورقة غتكون أفقية، كنحتاجوها بعض المرات ملي كتكون وعندنا واحد طابلو طويل. الوغ كتلاحظو اوتوماتيكمون ولات كبرت لاباج. كنا درنا في الدرس بأن بغينا نديرو في لافان ديال لاني، في لافان ديال السيمستر كتاخدو لي بولتان دو باغ باج. يعني في الغالب كتلقاو نص ورقة، الورقة مقسومة أفقيا. ألوغ شنو الحل دابا؟ ألوغ شنو هي السوليسيون باش نديرو جوج ورق، يعني تكون وحدة أخرى هنا، تكون واحد البولتان أخر هنايا. حنا دابا عندنا بيزاج. أنا غنديرو كوبي كولي لهاد البولتان كلها، هي والميبيان ديالها. اوكي غنمشيو لاكوي إلا عقلتو على في الدرس كوبيي. اوكي أنا غادي نمشيو لهنا غنديرو كولي تو سامبلومون جوسكا ماتنون سي بيان. ولاو عندي دو دو بولتان، ولكن واش غادي يخرجو ليا في واحد الورقة أو لا؟ غادي نتأكدو. فين غنتأكدو؟ غنمشيو نديرو بحال غنديرو امبريمي فيشي امبريمي. لاحظو بابون خص منختارش الميبيان.
كاينه fichier imprimer. alors شنو الملاحظه كتبان بانه هاد البولتان مزيان كتبان، ولكن هادي خاصه. شنو المشكل؟ لانها هاد الورقه ما كافياش. شتي الصفحه الثانيه غيبان فيها الصفحه الاولى الثانيه. يعني الحل اللي كاين هو اننا نقصو من الهوامش، نقدر نقصو منهم، نجرو غير هادي هنا، او نمشيو للهامش، داك الهامش اللي درنا من قبل اللي مارش باردون مارش فين هما لي مارش. الوغ نمشيو مارش، هاهي مارش بيرسوناليزي. الوغ هنا نديرو حنا اللي كيهمنا هكا، يعني عموديا كتلاحظو مزيانه، افقيا هنا اللي كيهمنا ضغوط نقصو، نديرو هنا غير واحد، نديرو هنا واحد نشوفو واش غتكاد باقي نقصو من هاد لالين اللي خاوية اصلا. باقي لينا واحد لاكولور، الجزء الثاني مازال مدخلش في نقصو مازال في الهوامش اونكور مازال. الوغ كاين واحد الحل في هاد الحالة، انه كنقصو بحال كنديرو التصغير ريدكسيون اون بورسونتاج، mise en page، نديروها في هنايا imprimer. اوكي، alors نفس البلاصة ديال لي مارش بيرسوناليزي هنايا سي بيان. نقصو من لي مارش ادغوات، نخليهم كاع صغار. alors هنا en tête de pied de page la feuille، باج لاباج، كنمشيو لاباج، كطيح البيزاج اللي كاينه هنا صغير. alors كنديرو الصغير نديرو 90% باغ اكزومبل، يعني بحال غتصغر هداك البولتان بواحد النسبة. كتلاحظو شنو بان لكم اوتوماتيكمون البولتان ديالنا الي ادابتي ا لا باج، مي باقي شي حاجه. نزرو غير هادي شويه هنا، فوالا كيبان لنا دابا لي بوانتيي. الوغ صافا مارشي ماتنون امبريمي، فوالا سي بيان، عندي اون سول فوي. فوالا الان البولتان ديالنا غادي يبان هكذا جوج في الورقه، وكنقطعوها كتبقى واحد في الاداره وحده كيعطيوها للتلميذ. Alors il reste maintenant à préciser l'imprimante, le nom de l'imprimante est installé, c'est pas Canon Browser. Tu vas cliquer sur imprimer. Il a le nombre de copies, chaque copie peut être faite on clique sur imprimer. Imprimer à qui parce que j'ai pas d'imprimante connectée à mon ordinateur. Alors voilà, j'espère qu'on a fait un tour. Je suis à la science et à la prochaine fois.